The third prize winner, Muhammad Ahmad Akhtar Hussain from Maharashtra, to receive the prize. Please welcome. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار.
الأبرار. صدق الله العظيم. ما شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا فيذرها قاعا صفصفا لا ترى فيها عوجا ولا أمتا يومئذ يتبعون الداعي لا عوج له وخشعت الأصوات للرحمن فلا تسمع إلا همسا يومئذ لا تنفع الشفاعة إلا من أذن له الرحمن ورضي له قولا يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون به علما وعنت الوجوه للحي القيوم وقد خاب من حمل ظلما ومن يعمل من الصالحات وهو مؤمن فلا يخاف ظلما ولا هضما وكذلك أنزلناه قرآنا عربيا وصرفنا فيه من الوعيد لعلهم يتقون أو يحدث لهم ذكرا. فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن
وقل رب زدني علما ولقد عهدنا إلى آدم من قبل فنسي ولم نجد له عزما وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى فقلنا يا آدم إن هذا عدو لك ولزوجك فلا يخرجنكما من الجنة فتشقى صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. محمد अख्तर हुसैन माशाअल्लाह। आपने तिलावत की जैसे ऊपर ज़िक्र अज़्मा इस तरह से वक़्फ़ किया और बाद में आपने वक़्फ़ किया अबा फतशक़ा, ये दोनों वक़्फ़ के नाम बता सकते हैं? वक़्फ़ इब्दाल, वक़्फ़ इब्दाल, इब्दाल अबा माशाअल्लाह बारकल्लाहु फीक। शुक्रिया या रब्बल आलमीन। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वमा उबर्रिउ नफ्सी इन्नन नफ्स लअम्मारतुन बिस्सूइ इल्ला मा रहिम रब्बी इन्न रब्बी गफूरुर रहीम। वक़ाल अल-मलिक ऊतूनी बिही अस्तख़लिसहु लिनफ़्सी फलम्मा कल्लमहु क़ाल इन्नक अल-यौम लदैना मकीनुन अमीन। قال اجعلني على خزائن الأرض إني حفيظ
عليم. وكذلك مكنا ليوسف في الأرض يتبوأ منها حيث يشاء نصيب برحمتنا من نشاء ولا نضيع أجر المحسنين. ولأجر الآخرة خير للذين آمنوا وكانوا يتقون. وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون. ولما جهزهم بجهازهم قال ائتوني بأخ لكم من أبيكم ألا ترون أني أوفي الكيل وأنا خير المنزلين. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا لننصر رسلنا والذين آمنوا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد. يوم لا ينفع الظالمين معذرتهم ولهم اللعنة ولهم سوء الدار. ولقد آتينا موسى الهدى وأورثنا بني إسرائيل الكتاب هدى وذكرى لأولي الألباب. فاصبر إن
وعد الله حق واستغفر لذنبك وسبح بحمد ربك بالعشي والإبكار. إن الذين يجادلون في آيات الله بغير سلطان أتاهم إن في صدورهم إلا كبر ما هم ببالغيه فاستعذ بالله إنه هو السميع البصير. لخلق السماوات والأرض أكبر من خلق الناس ولكن أكثر الناس لا يعلمون. وما يستوي الأعمى والبصير والذين آمنوا وعملوا الصالحات ولا المسيء قليلا ما تتذكرون. إن الساعة لآتية لا ريب فيها ولكن أكثر الناس لا يؤمنون. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. صدق الله العظيم.
العظیم. صدورہم الا کون سا قاعدہ ہے؟ اظہار شفوی. اظہار شفوی کسے کہتے ہیں؟ میم ساکن کو ظاہر کرنے کو اظہار شفوی کہتے ہیں، جبکہ اس کا قاعدہ وہاں پر پایا جائے. میم ساکن کے کتنے قاعدے ہیں؟ میم ساکن کے کل 3 قاعدے ہیں. اظہار شفوی میں اظہار تاکیدی بھی ہیں. تینوں قاعدے بتائیے. میم ساکن کے بعد با آئے تو میم ساکن کو اخفا کر کے پڑھیں گے. میم ساکن کے بعد میم آئے تو میم کو میم سے ملا کر ادغام مال گننا، ادغام شفوی گننا کر کے پڑھیں گے. اور میم ساکن کے بعد با اور میم کے علاوہ کوئی اور حرف آئے تو اظہار شفوی ہوگا. بالخصوص اگر اس کے بعد فا آئے تو اظہار شفوی تاکیدی ہوگا. جی. والنہار مبصرا، مبصرا پہ کون سا وقف ہے؟ وقف ابدال. اور ذرا صحیح نام لو اس کا. اس میں کس چیز کو کاہے سے بدلا ہے؟ قاعدہ اس کا یہ ہے کہ یہاں پر جب بھی 2 زبر پر وقف کرنا ہو تو اس میں سے ایک زبر کو کم کر کے ایک زبر باقی رکھیں گے اور الف مدہ کے ساتھ پڑھیں گے. 2 زبر کو تنوین کو حرکت سے بدلیں گے، اس لیے اس کو ابدال کہا جاتا ہے. اور بھی کسی چیز کا ہوتا ہے ابدال وقف کی صورت میں؟ جی. کس کا؟ تائے تانیس، گول تا کو ہاں سے بدل کر پڑھتے ہیں ہائے ساکینہ سے. تو وقف بالابدال کا پورا قاعدہ بتا دیجئے صحیح. وقف بالابدال کا قاعدہ یہ ہے کہ جائے وقف پر اگر 2 زبر ہوں، جس طرح ابھی یہاں پر مثال پیش ہوئی، اور ایسے ہی اگر اخیر میں گول تا ہو تو وہاں پر بھی اس کو ہائے ساکینہ سے بدل کر پڑھیں گے. اس کو وقف بالابدال کہتے ہیں. جی ٹھیک ہے. جزاکم اللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.